Alwa katun. Boda mil ya ba? Aw. Jangan ada kado. Jangan ada kado. Jangan. Ini ada sini. Jangan pergi yuk. Boda mil aw. Ciao. Ale. Katil. Katil. Alwa. Sab. Ek. Anchi na dare. Dare anchi. Alwa. Kiri. Akas kiri. Dodoi mula. ناظر ہم پتہ ہی اٹھا ناظر وہ نری کنا قدرت والا نری کا بال نا تھا کھانا کھتی ہوں دکھمے ایک سب پوچھا اب پوچھ گئے دار پتہ ہی اٹھا دار کھتی دار لٹ کھتی اس طرح کھتی ہمیں تو بھائی سائیڈ رڈی ناظر کھتی سب پوچھا دار ہم کر حضرت پتہ دے جا رہے جاری ہوں کشی